گھدی ہے، نماز محتاج ہے وقتاں دی۔ تے ہر وقت نماز حسین نے، ذرا ویکھ رسول ہے سجدے وچ۔ او وت پشت سوار، تھلے خنجر نماز پڑھݨ دا، تے ݙتا سبق ہک سخت حسین نے۔ او فرمیندن دین دا وقت نمازی وی، تے نماز دا وقت حسین نے، نعرہ حیدری۔ احباب شاہ بڑا سوہݨا استقبال کیتا نے۔ پتھر ہے، کچھی ہے، ساݙے نال مچھی ہے۔ سید دے عاشق لوگو، دھوکا نہیں کرݨا مومنین دے نال۔ میرا جیڑھا ٹائم ہے، میں جناب نوں سید سݨاواں۔ ہے طبیعت، ہک بند پڑھݨا ہے، ہک بیان کرݨا ہے۔ پئی ویندی اپݨیاں ہائے وطناں تے۔ جلسے دی ذاکری نہیں، محرم دی مجلس ہے۔ میں چاہندا اے ہاں کہ جیڑھا میں بند پڑھا ہے، ایندی تھوڑی جی وضاحت کراں چا۔ کیڑھے ٹائم دی ڳل ہے چاچا جی، کیڑھے وقت دی ڳالھ ہے؟ بکھر آلیو، شبیر سردار نے راہب کوں ست پتر گھنا ݙتے۔ پنجواں پتر آیا ہئی دنیا تے، تے راہب دی زوجہ دی آواز آندی ہے، میکوں انہاں شہنشاہاں دے کول گھن ڄل جیڑھے تقدیر بدل ݙیندن۔ میں بسم اللہ کراں۔ زوجہ نال ہے، مدینے آیا ہے۔ پنج یا چھی ݙینہہ قیام کیتا اس۔ ہک ݙینہہ آیا جݙݨ اپݨی زوجہ کوں آہدا ہے، ونڄ شہزادی دا سلام کر آ۔ اے جیڑھا پتر ہے نا تیݙی گود اچ، اے میکوں نہ پا۔ چاچا جی، چھوٹا جیہاں پتر راہب سینے نال لا گھدا۔ مسلمان ہووݨ دے بعد ایندا نام مولا شبیر نے یحییٰ رکھیا ہے۔ اے زوجہ اندر ڳئی، پہلے ڳئی امام حسین بادشاہ دے گھر۔ سئیݨ سلام۔ بی بی کتھوں آئی ہیں؟ سئیݨ شام اچوں۔ اٹھی اے، اچا رو کے آہدی اے، مہمان میݙی ہاویں، اتنے ݙینہہ ان تے کیوں رہی ہیں؟ ہائے میں صدقے ونڄاں۔ مہمان میݙی ہاویں، اتنے ݙینہہ ان تے کیوں رہی ہیں؟ سئیݨ معاف چا کرو۔ میݙی سئیݨ دی آواز آندی، عون دا بابا، جی کائنات دی بادشاہزادی، ایکوں 30,000 دینار تے کجھ چادراں ݙیو۔ راہب دی زوجہ دی آواز آندی ہے، سئیݨ ساریاں بھراواں 10، 10 ہزار دینار تے کجھ چادراں ݙتیاں، توں کلی چویڑ چادر ݙیندی پئی ہیں۔ میݙی سئیݨ دی آواز آندی ہے، راہب دی زوجہ، اے چادراں امانت رکھیں، متاں کسے منزل تے میکوں منگݨیاں پئے ونڄن۔ میں صدقے جاواں۔ اے چادراں امانت رکھیں، متاں کسے منزل تے میکوں منگݨیاں پئے ونڄن۔ اچھا سئیݨ، تے ہݨ کن ویندی پئی ہیں؟ سئیݨ، اپݨے وطن، اپݨے ملک۔ تیݙا شہر کیڑھا ہے؟ سئیݨ، شام دے ٻاہروں ہک نکا جیہاں شہر ہے بعلبک، اتھاؤں دے اساں رئیس ہیں۔ میݙا تاں گھر ہی برباد ہئی، میݙی تاں اولاد ہی کونہی۔ تیݙے بھرا رنگ لا چھوڑن۔ میݙی سئیݨ دی آواز آندی ہے، راہب دی زوجہ، شام ویندی پئی ہے نا، میݙے ہک ݙو کم ہن، او کریں۔ سئیݨ حکم فرماؤ۔ بی بی آہدی ہے، شام ونڄ کے، توجہ میݙے راہوے یار، شام ونڄ کے میکوں خط اچ لکھیں، شام دے بازار، شام دے چوک، شام دے لوگ کیہو جئے مہمان نواز ہن، اے میکوں خط اچ لکھیں۔ اچھا سئیݨ، تے ہݨ کن ویندی پئی ہیں؟ سئیݨ، اپݨے وطن۔ میݙی سئیݨ نے جیڑھی راہب دی زوجہ نال ڳل کیتی ہے نا چاچا جی، او میں جناب نوں سݨاوݨ لڳاں۔ جیڑھے ویلے آکھیا سی نا، ہݨ کن ویندی پئی ہیں؟ سئیݨ، اپݨے وطن۔ بی بی آہدی ہے، پئی ویندی اپݨیاں او وطناں تے وو شالا ہونی وطن نصیبے، او پر خیال رکھیں، امداد کریں جݙاں ݙیکھیں قید، قید غریبے۔ پر خیال رکھیں، امداد کریں جݙاں ݙیکھیں قید، قید غریب ہے۔ بی بی آہدی ہے، کجھ قیدی تاں تبلیغ کریسن بݨ دین دے پا خطیب ہے۔ او بکھر آلے حسین فرمیندی ہے، نہ پتھر ماریں متاں میں ہوواں، او میرا ہوسی آ حال، حال عجیب ہے۔ ٹر ڳئی اپݨے وطن راہب دی زوجہ۔ چار دن گھر رہی، گھر اچوں ٹر پئی۔ شام آئی ہے، اپݨی خالہ دے پتر کوں نال گھدا اس۔ وݙے پتر نوں آہدی ہے، جو لکھاواں لکھدا ویں۔ اچھا اماں رات نوں برقع پاتا ہے، شام بازار آئی ہے، انجے ڳݨدی آئی ہے، ہک، ݙو، ترے، چار، انجے ڳݨدی ڳݨدی ہک جاہ تے ٻہہ ڳئی۔ پتر کوں آہدی ہے، خط لکھ۔ اماں کیا لکھاں؟ آہدی ہے، لکھ 53 چوک ہنی شام شہر دے۔ واہ واہ۔ تے ہنی اٹھ بازار دے بابے، ہک ساتھ والا دروازہ ہے، جتھے ظلماں دا گرداب ہے۔ نہیں لائق شام او شریفاں دے، وہ ایندا ہے ماحول خراب ہے۔ او بکھر آلیو، لکھدی پئی ہے، میں کھڑ بازار اچ ݙیہدی پئی آں، پئے پیندن لوگ، لوگ شراب۔ میں صدقے جاواں، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ میں کھڑ بازار اچ ݙیہدی پئی آں، پئے پیندن لوگ، لوگ شراب۔ پتر آہدے، اماں خط بند کراں، اماں خط بند کراں؟ آہدی ہے، نہیں وے میرا لال، ہک ڳالھ جیڑھی میں بھل ڳئی ہاں، او وی میری سیݨ نوں لکھ۔ اماں کیا لکھاں؟ رو کے آہدی ہے، توں لکھ، توں ملک عدن دی وسدی ہیں، تے تیرا پیو عادل مشہور ہے، ہے وی شام دی نجس او فضا، بی بی رکھی خالق اس توں دور ہے۔ او نہیں لائق شام شریفاں دے، تیری اپݨی مرضی ہے نا اڄ، او شریفاں دے، ایندا ہے ماحول خراب ہے۔ او میں کھڑ بازار اچ ݙیہدی پئی آں، پئے پیندن لوگ، لوگ شراب۔ آباد تے شاد رہو۔ مولا حسین تہاݙے پاک آنسو اپݨی بارگاہ اچ منظور تے قبول فرماون۔ ہݨ سݨو مضمون جیندا اڄ حکم ہویا ہے۔ بکھر آلیو، ستویں پتر تے راہب مولا شبیر کوں کلھا مدینے ملݨ آیا ہے۔ پنجویں پتر تے زوجہ کوں گھن آئے، ستویں پتر تے راہب مولا شبیر کوں کلھا مدینے ملݨ آئے۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا ستویں ہی آ ڳیا ہے۔ شبیر سردار فرمیندن، راضی ہیں؟ آہدے، مولا میں راضی۔ پنج ݙینہہ قیام کیتا اس۔ ہک ݙینہہ ہتھ ٻنھ کے آہدے، مولا اجازت ہے ٹر ونڄاں؟ شبیر سردار دی آواز آندی ہے، راہب آ میں تیکوں وداع کر آواں۔ ہائے او تیݙی لجپالی۔ چاچا جی، مدینے تے شجرۃ الوداع دے قریب آ کے راہب توں ناقہ دی مہار چھٹ ڳئی۔ روندا روندا زمین تے ٻہہ ڳیا ہے۔ سرکار سجاد فرمیندن، بابا، اڳے تاں راہب ایویں کݙاہیں نہیں رنا، اڄ ݙاڈھا روندا پیا ہے۔ سرکار شبیر فرمیندن، راہب کیوں روندا ہیں؟ راہب ہتھ ٻنھ کے آہدا ہے، توں زندگی موت تے قادر ہیں، دعا منگ میں مر ونڄاں۔ شبیر سردار فرمیندن، کیوں؟ راہب ہتھ ٻنھ کے آہدا ہے، اکبر دی شادی ہووے تے میں نہ آواں؟ کچھی آلیو، جیڑھے ویلے آکھیس نا، اکبر دی شادی ہووے تے میں نہ آواں، شبیر سردار نے ٻیٹھے ہوئے راہب کوں کھڑا کیتا ہے، سینے نال لا کے آہدن، راہب میݙی مجبوری وی، میں شادی اتھاں نوی کرݨی۔ چاچا سݨیں حسین دے نوکر دا جواب، جیلے سرکار شبیر فرمایا نا، میں شادی اتھاں نہیں کرݨی، تے راہب قدماں تے ہتھ لا کے آہدے، وت جھا ݙس جتھاں شادی کرݨی وی، میں نونہاں اتھائیں گھن کے آ ونڄاں۔ چین علی اکبر دے بابے دی آواز آندی ہے، راہب، میں پروگرام تبدیل کرینداں، میں اکبر دی جنج تیݙے گھر نہ گھن آواں؟ تے قدماں تے ہتھ لا کے آہدا، تیݙے لکھ احسان، تیݙی ذرا نوازی۔ تے مولا تاریخ، شبیر سردار دی آواز آندی ہے، 61 ہجری، 12 ربیع الاول دی ڈھلدی دیگر، میݙے اکبر دی برات تیݙے بعلبک شہر اچ ہوسی، سنڄاݨ گھنیں۔ تے قدماں تے ہتھ لا کے آہدے، مولا کائنات دے آواز بھل سڳدن، تیݙے پتراں دے نقش میں بھل ونڄاں؟ او سامݨے ناقہ ہے، ناقہ تے ونڄ کے ٻیٹھا ہے۔ سرکار شبیر دی آواز آندی ہے، سجاد! جی بابا۔ راہب کوں کیویں سݙیندا رہندا ہیں؟ بابا جی، چاچا کر کے سݙینداں۔ ذرا میݙے سامݨے سݙ۔ سرکار سجاد فرمیندن، چاچا! راہب آہدے، جی سجاد۔ بکھر آلیو، جݙاں ست واری سرکار سجاد نے راہب کوں چاچا سݙے نا، بھڄ تے سڳدا نائی، ٻڈھڑا ہئی، سخی شبیر دے قدماں تے ہتھ لا کے آہدے، ٻچڑاں دے شاہ رومنی، ݙس اس ڳل اچ کوئی راز ہے؟ کتھ ٻیٹھن عزادار؟ جیڑھے ویلے آکھیس نا اس ڳل اچ کوئی راز ہے، شبیر سردار دی آواز آندی ہے، راہب راز نہیں۔ لہجہ نوٹ کر گھن۔ متاں کہیں منزل تے کہیں بازار دے موڑ تے تیکوں کوئی ہکل مارے تے توں سنڄاݨ گھنیں۔ تے قدماں تے ہتھ لا کے آہدے، مولا، کائنات دے آواز بھل سڳدن، تیݙے پتراں دے آواز میں بھل ونڄاں؟ ٹر ڳیا راہب وطن تے، چڑھ پئی کاٹھ ہجری۔ اکبر دی پھپھی اکبر دی جنڄ گھن کے مقتل اچ آ ڳئی۔ چاچا جی، بھرا دی لاش تے آئی ہے نا، پہلے ہتھ انج ہن، جیڑھے ویݨ کر کے اٹھی علامہ نقل لکھدن، وت ہتھ انج ہن۔ بھرا دی لاش تے کھڑ کے آہدی ہے، کچھی دا عادل مجمع، بھرا دی لاش تے کھڑ کے آہدی ہے، ویݨ ہک دی اجازت ہے، میکوں اپݨی پسند ݙس، میں تیکوں کیڑھا ویݨ کر کے روواں۔ شہید اعظم دی لاش تڑپ ڳئی، سید آہدا، میکوں رئیس مدینہ آکھ کے رو۔ میکوں سلطان جنت آکھ کے رو، میکوں نواب کربلا آکھ کے رو۔ نواب دا نام آیا ہے، بھیݨ بھرا دے سینے تے جھݨ پئی، رو کے آہدی ہے، اٹھ ویکھ تے ݙس، نواباں دیاں بھیݨاں ایویں آندیاں ہن جیویں میں تیݙی لاش تے آئی کھڑی آں؟ ٹر ڳئی مقتل اچوں۔ چار، پنج، چھی تاریخاں گزردیاں آئیاں۔ ربیع الاول دا چن راہ اچ چڑھیس۔ 11 ربیع الاول دی ڈھلدی رات ہے، راہب دے ٹرݨ پھرݨ اچ تیزی آئی۔ نوکراں کوں آہدا، اوئے قالیناں وچھاؤ، قالیناں شہر تک وچھاؤ۔ نوکر آہدن، لوک خراب کریسن۔ تے جھݨک ݙے کے آہدے، تھانوں پتہ نہیں علی اکبر دا وݙا بھرا سجاد بڑا نفیس مزاج ہے۔ متاں کہیں منزل تے اوندا پیر ریت تے آ جاوے، میری خدمت اچ فرق آسی۔ گھر آیا ہے، آ کے زوجہ توں پچھدا ہے، گھر سجایا ای؟ آہدی ہے، آ وکھاواں۔ پہلا کمرہ اے سرکار عباس دا، ݙوجھا کمرہ اے علی بادشاہ دیاں نونہاں دا۔ ہک جھا تے چینس نا لباس تے رنی ہے، راہب آہدا، لباس چا کے روندی کیوں ہے؟ آہدی ہے، اے سرخ لباس ہے بی بی the, اکبر کوں مندری پیساں، جے آ ڳئی بنری اکبر دی، اوندے لکھ لڳ سڳن منیساں۔ کچھی آلیو، رات ڈھل پئی، عبادت ودھ پئی۔ رات دے کسے حصے اچ راہب دی زوجہ دی اکھ مصلے تے لڳ ڳئی۔ کوئی منظر ݙٹھس، اٹھی دوڑی، راہب دے مصلے تے جھݨ پئی۔ راہب آہدا، بد شکنی آکھاں یا خوشی دے آنسو؟ رو کے آہدی ہے، نہیں وے راہب، میں لوٹی ݙٹھی اے، ہک جنڄ کوں پوندی، جݙاں ستی آں خواب وچالے، پئے بنرے کسدے، ہائے او ریت اتے، کوئی ڳانیاں سہریاں والے۔ رو کے آہدی ہے، میں جانجی ݙٹھا ہے، کل 6 ماہ دا، جیندے ڳل وچ لڳ ڳیا تیر اے وچ خیمیاں دے، میں روندی ݙٹھی اے اوندی چھوٹی جئیں ہمشیرے۔ نہ رو، اکبر دی برات ہے، شبیر دا وعدہ ہے، جنج ضرور آسی۔ نوکراں تے پتراں کوں آہدے، میں مکان دی چھت تے ٻہہ کے قرآن پڑھداں، میرے قرآن دی آواز آندی رہے، سمجھائے جنج نہیں آئی۔ میرے قرآن دی آواز بند ہو ونڄے، سمجھائے جنج آ ڳئی۔ چاچا جی مکان دی چھت تے ٻیٹھا ہے، سورت یوسف دی پہلی آیت پڑھیس۔ یکا یکبار اچوں اعلان ہویا ہے، پتھر مارو، نمازی آ ڳئن۔ نمازی دا نام آیا ہے، 4 سال دی معصومہ پیو دی سانگ ہلا کے آہدی ہے، قرآن پڑھ، بدمعاش ودھدے پئے نی۔ راہب قرآن بند کیتا ہے، لہہ آیا ہے، نوکر آہدن، مبارک ہووی، جنج آ ڳئی آ۔ آہدے، جنج نہیں آئی، کوئی شریف جڑ ڳیا ہے۔ نوکراں نوں آہدے، میرے نال آؤ، پتراں نوں آہدے، میرے نال آؤ۔ بازار دے مین چوک اچ آئے، راہ منگدا آندا ہے، راہ دیو، میں قاری ݙیکھاں۔ شمر دے کول آ کے آہدے، اڄ دی رات تے سر مینوں دے۔ آہدے، انج نہیں، 60,000 دینار ضمانت۔ پتر نوں آہدے پیسے دی جھولی اچ پا، شمر نوں آہدے سر لہا میری جھولی اچ پا۔ سر لہا کے بوسہ ݙے کے آہدے، مینوں بی بی دے اللہ دی قسم ہے، باغی انج قرآن نہیں پڑھدے۔ سر جھولی اچ پا لیس تے ٹر پیا ہے۔ قیدیاں نوں آہدے، میرے پچھوں آ جاؤ۔ ٻڈھڑا ٹردا آندا ہے، اپݨی ڳلی دے موڑ تے آیا ہے۔ آہدے، متاں قیدی راہ بھل جاوے۔ کنڈ ولا کے آہدے، قیدیا! بیمار کݨیاں توں متھا چا کے آہدے، جی او چاچا، وسدا رہیں، جی او چاچا۔ راہب دا متھا ونڄ دیوار تے لڳا تے رو کے آہدے، شالا توں سجاد نہ ہوویں۔ راہب دا گھر آیا ہے، بی بی فضہ دی آواز آندی ہے، سئیݨ، نوکر دا گھر مل ڳئی ہے، نالے پردیاں والا گھر مل ڳئی ہے، بھرا نوں رڄ کے رو۔ میری سئیݨ دی آواز آندی ہے، راہب دی زوجہ آکھے تے میں بھرا نوں روواں۔ قیدݨ کتنے مر ڳئے نی؟ بی بی آہدی ہے، میرے نو۔ اچا رو لے، دعا منگ لے، اڄ اکبر دی جنج خیر نال آوے۔ بی بی آہدی ہے، منع تے نہ کرسیں، کہیں دی جرات ہے جیڑھا بھرا نوں رووݨ توں منع کردا ہے۔ پہلا ویݨ کیتا ہے، حسین بھیݨ رل ڳئی آ۔ راہب دی زوجہ دوڑ کے آئی، آہدی ہے، قیدݨ ناں نہ چا، اوندے بھراواں دا ناں چا۔ بی بی آہدی ہے، ہائے وے حسن، امیر دا ویر، بھیݨ رل ڳئی آ۔ راہب دی زوجہ دوڑ کے آئی، آہدی ہے، قیدݨ مینوں بھول پئے پوندے نیں، اوندیاں دھیاں دا ناں چا۔ بی بی آہدی ہے، ہائے وے کبریٰ دا بابا۔ دوڑ کے آئی، آہدی ہے، قیدݨ مینوں ہور بھول پئے ڳئے نیں، اوندے بھراواں دا ناں چا۔ بی بی آہدی ہے، ہائے حسین، بھیݨ رل ڳئی آ۔ راہب دی زوجہ دوڑ کے آئی، آہدی ہے، قیدݨ توں کون ہے؟ تے قید کتھوں دی وسدیں؟ بی بی آہدی، شام وچوں آئی ہاں۔